بلوچستان ءِ وارثاں، السلام علیکم۔ ما اے سرزمین ءَ کہ مرچی اے جرگہ اڈ دئیگ بیتگ، اے مئے واسطہ، مرچیگیں دور ءِ واسطہ، پہ تیوگیں مکران ءَ سربندن انقلاب ءُ بلوچ ءَ ءُ یک ہرابیں حالتاں چہ کہ ما گوشت کنیں کہ یک سکی وہد ءَ بلوچ ءَ را اے سکین داتگ کہ تو پہ وتی حق ءَ پادا ءُ تو پہ وتی حق ءَ گپ بجن ءُ تو پہ وتی حق ءَ جہد بکن۔ سربندن کہ مولانا ہدایت الرحمن بلوچ ءِ لوگ انت، ہنکین انت ءُ پہ بلوچستان ءَ ہمے توار کہ سربندن ءِ عوام ءَ چست کتگ، اے توار تیوگیں بلوچستان ءَ پاد کتگ ءُ اے درس داتگ کہ بلوچ ترا یکجا بئیگی ئے، ترا یک مشت بئیگی ئے، ترا استحصالی قوتانی دیما اوشتگی انت ءُ ترا پہ وتی حق ءَ جہد کنگی انت۔ مئے کرا سرکار ءَ بلوچ راج ءَ بیم دئیوکیں، ترس پھیلائینوکیں لہتے لگوریں ٹاؤٹ داشتگ کہ آیاں دائم ہرچ وہدا کہ بلوچ ءَ وتی حق ءَ پہ گپ جنگ بندات کتگ یا شروع کتگ، گڑا سرکار ءَ وتی ہمے ٹاؤٹانی، ہمے دلارانی ذریعہ ءَ کہ ہستیں عام عوام یا بلوچ عوام ءَ را ترس دئیگ ءِ کار شروع کتگ کہ بابا تو چو مکہ، تو جنگ بئے، تو اگہ سرکار ءِ ہلاف ءَ گپ جنئے، تو کشگ بئے، تو وتی حق ءِ گپ ءَ جنگ ءَ لگئے، ترا سرکار با بیگواہ کن۔ بلے بلوچ 1947 ءَ بگر، بلکہ 1948 ءَ بگر تا مروچی گار ءُ بیگواہ بئیگ ءَ۔ بلوچ ءِ مست شدہ لاش دور دئیگ بئیگ ءَ۔ بلوچ ءَ ہچ رنگ ءَ، ہچ وہد ءَ ظالم ءِ دیما وتی سر جہل نہ کتگ ءُ نہ کنت ہم۔ وتی حق ءِ گپ ءَ ہرچ دور ءَ جتگ ءُ مرچیگیں ہم اے کہ ہستیں دور ءَ، اے کہ ہستیں ظلم ءُ بربریت ءِ دور ءَ ہم وتی حق ءِ گپ ءَ جنگ ءَ انت۔ حق دو تحریک بلوچستان مولانا ہدایت الرحمن بلوچ ءِ قیادت ءَ ریاست ءَ را وتی قانون ءِ سرا اور بلوچ ءَ را ریاستی قانون ءِ حساب ءَ وتی حقانی واسطہ جنگ کنگ ءِ، وتی حقاں پہ یکجا بئیگ ءِ، وتی حقاں پہ جہد کنگ ءِ سکین ءَ دنت۔ ما زانیں آ ریاست کہ آئی ءِ وزیر اعظم انوار الکاکڑ ءِ وڑیں مردمے بیت، آ ریاست ءَ چہ انصاف ءِ امید دارگ وت یک کہ ہستے بے معنی چیزے بی، بلے ایشی معنی اے نہ کہ ہستے بلوچ وتی جد و جہد کنگا یل بداں۔ ما گوستگیں روچا کیچ ءِ دلبندا کہ دیستگ بالاچ گونگیں نوجوانے و بالاچ وڑے بے گناہی ءِ لاش دور دئیگ بیتگ۔ ہما مردم کہ سرکار ءِ جند ءِ کسٹڈی ءَ، جوڈیشل لاک اپ ءَ، آ مردم جنگ کشگ بیت و آ کہ استے آئی شہید ءِ کہ استے میت تا ہپت روچا، چہ شش روچا کہ ہستے اودا ایر کنگ بی، بلے آئی انصاف نہ رسی۔ اور آئی ءَ چہ رند ہم پدا مندا بارڈر سرا شعیب نام دگہ یک نوجوانے کہ ہستے شہید کنگ بی۔ سرکار ءَ ما مرچی کے جرگہ ءِ توسط ءَ اے گوشگ لوٹاں کہ اے رنگیں بلوچ کشی سرکار ہو بلوچ ءِ بیچ فاصلہ ءَ بڑھائینی، اشیا چہ نفرت پھیلی، اشیا چہ بلوچ گوں ریاست سیادی وت ما وتا دیر بی۔ اور مارا شمارا ہم ہرچ رنگے مسائل کہ بلوچستان ءَ بی، آئی واسطہ چست بئیگی اے، آئی واسطہ آواز چست کنگی اے، آئی واسطہ جہد کنگی اے۔ اور ما شما حق دو تحریک بلوچستان ءِ پلیٹ فارم ءِ سرا حق دو تحریک بلوچستان ءَ اے وعدہ کت، بلوچستان ءِ درستیں ہند و دمگاں بلوچ ءَ را اے سکین داتگ اور اے طاقت داتگ کہ آ وتی آواز ءَ چست بکا اور آواز چست بئیگ ءَ بلوچستان ءَ۔ اور ما امید کناں کہ شمئے ہنکین ءَ چہ، شمئے لوگ ءَ چہ، سربندن ءِ سرزمین ءَ چہ در اتکگیں تحریک مرچی بولان ءِ کوہاں تک سر ایں۔ مرچی ڈیرہ بگٹی ءَ ہم شمارا توار جنگ بیت۔ مرچی ڈیرہ بگٹی، کوہلو، کاہان، سنی، شوران، ہرچ ہما دمگ گوشگ بیت کہ گوادر ءَ چہ سک دیر انت، آ درستیں دمگاں حق دو تحریک بلوچستان، سرے عوام اور مولانا ہدایت الرحمان ءِ نام گرگ بیت اور آودا ہم بلوچ یک پہ یکا ہو وت پہ وتا یک بیانا اور ما دعا کناں کہ ہستے کل بلوچ یک بہ بیت و پہ بلوچستان ءِ حقا، پہ بلوچ ءِ حقا جہد بکنت۔ وآخر دعوانا الحمدللہ۔